اي سيٺ، اي هت کڄاڙي لاء ويٺو آهين؟ اي سرا، گهر منجهه منهن وجهڻ ڪينهي، پوء ڪٿ وڃان؟ اي سيٺ، اي گهر منجهه کڄاڙي جي ڌپ آهي، اي جو منهن وجهڻ ڪونهي. اڙي اها ڌپ پڻهين جي وري ڪهڙي آهي؟ آئون ته پاڻ واري رن انهي ڏائڻ جي ڳالهه پيو ڪريان. اي هاڻ سمجهس، هاڻ سمجهس. اي گهر ٿو وڃان ته هيڪي جو ٻي لڳي پئي آهيس. اي سيٺ، اي تون هاڻي چڱو ڦاٿو آهين. اي هڪ ته نڀاڳيا جون وڏيون وڏيون فرماسون، پٽ ڄمن ٻين کي، بل وري سيٺ ڀري. يار ههڙو ظلم ڪنهن ڏٺو، اي داد ڪونهي، فرياد ڪونهي، بغداد لڳو پيو آهي. اي نڀاڳا، اي تو به ته وير ئي ڪانه ڪئي، اي گهڙيء منجهه اي 20,000 ڪڍي اي ڏئي ڇڏيئيس. اي نڀاڳا ڪاتيء سين پئي ڪٺئيم، 20,000 رپيا ڏئي جند ڇڏائي آهيم. اي هائو، اي ائين چئو نه، اي ته تو سڌي سنوت نه ڏنس. اڙي گلڙا، هينئر نه مون کي ماريندين. موهه کي ماريندي. اي نڀاڳا، اي زاد آيئي، اي موهه توکي اڳواٽ ئي چيو هو ته اي رن اٺ مرد ماري ئي آهي، اي نائون تو جو وارو آهي، تو جو. هڻ ڙي، نائون.